دوستو اسين اڄ آيا آهيون هڪڙي انبن جي باغ تي هڪڙي دوست وٽ ۽ ڏسون ٿا ته دوست انبڙيون اسان کي ڇا ٿو ڏي انبڙين ۾ ۽ ڏاڍو مزو لڳو پيو آهي ۽ باغ جو ماحول آهي ساوڪ ئي ساوڪ لڳي پئي آهي ۽ ڏسو نه ڪيڏيون پياريون انبڙيون بيٺل آهن هتي. دل ته چوي ٿي انهن انبڙين کي اتي ئي پٽي کايان پر ڪچيون آهن. جي دوستو دوستو ڏسو ڪيڏو نه باغ ۾ گاهه بيٺل آهي ڪيڏي ساوڪ لڳي رهي آهي ۽ يقينن مالوند ماڻهن لاء هي وڏو هڪڙو گاهه جو بحران جيڪو ختم ٿيندو. هينئر انب هئڻ جي ڪري گاهن کي باغ ۾ لهڻ نه پئي ڏين. انهن کي لڳي ٿو ته اسان جون شايد هي سڀئي انبڙيون کڻي مال کي کارائي ڇڏيندا ان ڪري شايد. دوستو ڏسو ڪيڏا نه مزيدار انب بيٺل آهن ڏسو هي الائجي ڪهڙيون ڪهڙيون جنسون هتي بيٺيون آهن ۽ تمام بهترين تمام خوبصورت هنن انبن جي پٽائي باقي آهي الهي انب جيڪي سي پٽجي آهن الهي انب جيڪي سي رهيا پيا آهن ٿيا. ۽ تمام خوبصورت ٿا ڏسو انبڙيون جيڪي بيٺل آهن باغ ۾. دوستو پوء ڇا خيال آهي ڪهڙو انب کائجي ان مان ٻڌايو اسان کي ۽ هي ته کائڻ لاء اسان کي ڇوڪري آڻي ڏنا آهن بهرحال اهي ته پوء گهر ئي کائينداسين. دوستو هاڻ هلون ٿا چاچي ڏي ڏسون اسان جي لاء ڇا ٺاهي رهيو آهي. ها دوستو ڏسو اسان جي لاء چانهه ٺهي رهي آهي تمام بهترين چانهه آهي خالص کير ۾ آهي مينهن جو کير آهي ۽ پيڪيٽ ويڪيٽ وارو يا پوڙين وارو کير ڪونهي هن چاچي جي وڏي مهرباني چي اسان کي اهو کير جيڪو سو وٺي ڪري ۽ هتي اهڙي معنيٰ هڪڙي ڪنڊيشن ۾ اسان کي کير واري چانهه پياري پيو ۽ تمام بهترين دوستو هاڻ انتظار ۾ ويٺا آهيون چانهه اچڻ واري آهي دوستو ڪيڏي نه گهاٽي ۽ سٺي مزيدار چانهه لڳي پئي ۽ بيشڪ پيئڻ ۾ ڏاڍو مزو ايندو دوستو ڏسو ڪيڏا پيارا لڳن پيا باغن ۾ لڙڪيل انب ڪيڏو نه سڪون جو ماحول لڳي پيو ۽ ڪوئل جو من موهيندڙ آواز به اسان کي ٻڌڻ ۾ اچي رهيو آهي. دوستو ڏسو هي ته بهترين جيڪو سو هڪڙو وانٽر آهي جيڪو هاڻ ٿوري دير ۾ ته پاڻي وهڻ وارو آهي. يقينن هي جيڪو موسم آهي هن ۾ هر انسان توڙي پکي هن انب جي ذائقي مان کي چکي ۽ ان مان فل انجواء ڪندا آهن.